تاجدارِ حرم تاجدارِ حرم تاجدارِ حرم مصطفیٰ محترم تاجدارِ حرم تاجدارِ حرم مصطفیٰ محترم تہجی عظمت اتم اوکے رب جو قسم تاجدارِ حرم تاجدارِ حرم شمس الضحیٰ بدر التجا نور الہدا و مصطفیٰ بلغ العلا بکمالہ کشفت جا بجمالہ حسنت جمیع خصالہ حضرت محمد مصطفیٰ لا ریب فی اقبالہ تاجدارِ حرم تاجدارِ حرم در اوہاں جیتے جے کو اچھی تھو منی ہاں اچھی تھو منی ہاں اچھی تھو منی ماں قسم تھو کھڑا بیش جی تھو منی ماں قسم تھو کھڑا بیش جی تھو منی نبوت ختم ہاں ختم تو تے نبوت ختم ہاں ختم تو تے نبوت ختم مصطفیٰ محترم تہجی عظمت اتم اوکے رب جو قسم تاجدارِ حرم تاجدارِ حرم شمس الضحیٰ بدر التجا نور الہدا مصطفیٰ بلغ العلا بکمالہ کشفت جا بجمالہ حسنت جمیع خصالہ حضرت محمد مصطفیٰ لا ریب فی اقبالہ تاجدارِ حرم تاجدارِ حرم مٹھ میں بسریوں اگیا آواز تیو جے کے ہوا سب نی بدو مٹھ ما وڈو آواز تیو جے کے ہوا سب نی بدو ہی معجزو مشہور تیو پتھرن وڈے واکے چیو اوہاں نبی شاہِ غمم تاجدارِ حرم تاجدارِ حرم تاجدارِ حرم